Bonjour, aujourd'hui on va faire des cigares d'amande. Donc là j'ai de la poudre d'amande faite à la maison. Donc elle est très fine. J'ai mis 200 grammes de farine d'amande. J'aurai besoin de 50 grammes de beurre, de 2 cuillères à soupe de fleur d'oranger, du blanc d'œuf, d'un œuf, un peu de cannelle, une pincée et des écorces d'orange sucrées et un peu de sésame pour les cigares, et bien sûr la moitié de la farine, puisque j'ai mis 100 grammes, j'ai 200 grammes, j'ai mis 100 grammes de sucre. Alors بالنسبه للاخوات هنايا غادي نصوب واحد صبيعات ديال اللوز، فكنحتاج 200 غرام ديال اللوز مطحون مزيان، كنحتاج واحد 50 غرام ديال الزبده، واحد 2 معالق ديال الفلور دورانجي، الماء ديال الفلور دورانجي، واحد البيض ديال البيضه، واحد لي زيكورس ديال الليمون هذا اختياري، واحد شويه د القرفه، واحد 100 غرام ديال سنيده، وواحد شويه د الجنجلان فين غادي نفند داك الصبيعات ديالي، ودرت شويه د الملحه في اللوز. دونك دابا شنو غادي نعمل؟ غادي نخلط الزبده، داكوغ، غادي نعمل الزبده وغادي نعمل الجميع فوايي مع هذا البيض ديال البيض اللي غادي نخليه. غادي ندير الزبده وغادي نزيد عليها البيض، غادي نزيد عليها 2 معلقات ديال الماء الزهر. البيض ديال البيض غادي نخليه هو التالي، هو والجنجلان، وغادي ندير هاد لي زيكورس اللي درت، وواحد شويه د القرفه والسكر، شويه د القرفه والسكر اللي درت، فوالا، وغادي نخلطهم مزيان. Alors ici, après avoir bien malaxé la pâte d'amande avec le beurre et l'eau de fleur d'oranger et le sucre et les écorces d'orange et tout ça, et un peu de cannelle et une pincée de sel, j'ai mis des petits boudins. Vous mettez la taille que vous voulez. Alors بالنسبه للاخوات فهنا جمعت داك العجينه، جو لي بيان طرافايي، خدمتها مزيان، ومن بعد عملت حبيبلات صغار حسب القياس اللي بغيتيو نتوما. Donc ici je prends une, je la passe dans le blanc de poulet, dans le blanc d'œuf, pardon, et je la passe directement sur les grains de sésame, et je l'enrobe bien comme il faut avec les grains de sésame, voilà, de partout, et je la dépose sur une plaque. Et je fais la même chose pour les autres. Je continue, donc je prends, je mets dans du blanc d'œuf, je passe sur les grains de sésame en appuyant un tout petit peu pour que les grains de sésame se mettent bien sur voilà, de partout, et je place directement sur ma plaque de cuisson. Alors بالنسبه للاخوات فهنا على ما صوب داك الحبيبلات رانا هزيتهم، تندوزهم دابا في البيض ديال البيض، وكندوزهم مباشره في الجنجلان. ولكن ملي كندوزهم بالجنجلان فانا كنبرد عليهم واحد شويه باش يلصق فيهم داك الجنجلان ما بين جميع البلايص، ومن بعد تنحطهم في الطاوله اللي غادي تمشي لي للفران. يمكن لكم تعوجوهم شويه، يمكن لكم تخليوهم هكا كيف ما عجبكم. ندير معكم واحد اخر، هانتوما شتيو معايا، كنحربلها مزيان
في جميع باش نلصق فيها داك الجنجلان في كل بلاصه، و اون ميم طون كنبرك شي شويه باش كيلصق فيها داك الجنجلان، ماشي يبقى شي هكا. فوالا، وغادي نكمل ونديرهم. انا في هذا الوقت راني شعلت الفران على 170 درجه، غادي نخشيهم في الفران من بعد غير واحد 10 دقائق ونطلقوا. Donc là je vais terminer tout ce que j'ai, et après j'ai entre temps là j'ai allumé mon four à 170 degrés et je vais les mettre dans le four dès que je termine. Alors, comme vous voyez, je les ai fait, je leur ai donné cette forme là, je les ai juste un petit peu incurvés. Et donc là je vais les mettre au four. شتيو معايا دونك حتى ما صوبتهم فعطيتهم هذا الشكل شي شويه، حرفتهم بحال الشكل ديال كعب غزال، وغادي نعملهم في الفران اللي هو سخون على 170 درجه لواحد 10 دقائق ما نفوتهاش. Alors je vais les mettre donc au four pendant 10 minutes, pas plus. Le four est chauffé à 170. Mes cordes de gaz sont prêtes, je les ai laissées 10 minutes au four à 170 degrés, et donc quand je les ai sortis, je les ai pas touchés. Là ils refroidissent et après je vais les dresser dans un plateau. بالنسبه للاخوات فهنا داك الصبيعات ديال اللوز ديالي خليتهم حتى طابو 10 دقائق في 170 درجه، بعد ما خرجتهم ما قصتهمش، خليتهم حتى بردوا. دابا عاد غادي نعملهم في الغطاء.